ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطلتي مدبات فنقل إير ميديا كمي تمسيو نولهم سنبت عسران قلتن لكاتيت بكالايت حستا مدبات قريبا لقو نمك تالكم بخبري عدم سنة مك تال كبرى تخاطلتي بتي قدام عين ريا قداس زعبا مسئن فيلم أمونغ إرترا سعود عرب قبتي أبزغت أولوك أربع أوانات أقداس ركبات ككايد مخانو مراقبتات ناي قبتن هقرات عربن لوم تتابات حيزان وتين يركبات لوا سلستين هقرات نتتاو حسنت ما يتكي عبارن زوباقرنا أفريكان زملكات أقداس زاتن ركباتن بمكياد نتابت مياتن أبزوبان كقاتن زخل زتفلالي حدقاتات حابيران نممكاتين أزو سلساو ركبات ككايدام قانن أبزا حبريتات تغيشون تقليتون زركب زلو نتسرعت بالتقنا زي كايد زلو تقولوا لزقون عبدان بحرن أفدق بحرن ناب إيرترا ورارات كايدي بمبال قبتن سعود عربن أبزا تفلالي أقاطاميتات تقاوموتاتن كاسماعتن يحنن ألوان منيستر قدات وتاي سعود عرب أبزا حلفة كنات ناب أديس أباب مونع نعيش المرحي تشيبيا أبي أحمد نتابت مياتن أبتوبان كخبتو زحاسب زلو حدقين يقينات دوكو بلون عدكو علن متنقاطات يحلي فلو نيرو بتماساسالي بريزيدنت تركي راسيب طيب إردوغان ناب أديس أباب مونع نعيش المرحي تشيبيا أبي أحمد تماساسال متنقاطا يعلي فلو منبارو جزكر كوينو إذا حجي أب مونغ إرتران قبتن سعود عربن زكاب سلساوي كم زعينت كيرانن ركباتن ندس رعات بلتقنا إسرائيلن حبرات إمارات عرب أبزو مياتن أبزوبان كفوترو إزغال حدقاتات أممكانن أممكاتن وسان قرن تران كهلويو كبرى تغطاتلتي نابتي كالاي نوريا قداس زعبا نسجر منستر قدات وطا سودان نتي يوغاندا نتقام تحيلتات أريسيف حمدان دقالو زتقبلت الله أقاتامي لوم بوغي كونينو يركبالو يوغاندا نتقام تحيلتات أريسيف حمدان دقالو أبلع لحزب سودان سراويتو جنوسايد فتمة أباقرات غبيلا مس بريزيدنت نايت هاجر زاتن ركباتن مكيادو زي حلاف نتاوي بموباليو منستر قدات وطا سودان كونونيتا تسمعي زركب زلو كم زفلت حمدان دقالو كاب حبرات إمارات عرب تبقيسو كينيا دحر معراف كاب كينيا ناب يوغاندا بمغنع مس بريزيدنت يوغاندا يويري كاكتان سبيني كأتاو زاتن ركباتن أكايدو نيرو إزغا نسودانن منغستنا يتاقرن قطعتا دحر مفتاريو منستر قدات وطا سودان بخمز عينت منقدي نيوغاندا وقساتا تقريب الله زركب زلو حمدان دقالون سراويتون أبلع لحزب سودان جونوسايد كم تفتمو ودب حبرات هاقرات حالات هاقرات علمن محبر سب علمن مسكرناتهم هيبهم نيروم نقنز عينت جونوسايد تفتمه أكالون قجلن أب هاقر كامغبال حفراتي كبليو منستر قدات وطا سودان أمو داتا ملغتاتو دندي مزركب زلو كبرى تغطاتلتي نابتال ساينا يمو داتا نوري زعبا نسجر فقرا زي منهم سرعتات إيجيبيا تمالي أبكت مهواسا ناب إيرتران ناب كالوت قرباب تهاقرات نزعلمة فقراتات كايدو تغطاتيلنا تعزيمنا نركب لنا سرعات بلتقنا عمي كمزلومي بوطا دراين أزوستون عيش المرحينا بيلو قدم بحرن أفدق بحرن كن بتحينا نعمتا إرجا بحرن أفدق بحرنا نحلفو قدن ورب عسب كن ملسينا كبلو فقراتات أسمع منيرهم نعم فقراتات رسيعهم حجون توساق فقراتات وسيقهم يركب له عيش المرعي تشيبيا أبي أحمد كاب صومال كساب جاف متوع نزولو بحرن أفدق بحرن كنكتاتولون كنحلونينا أو نزقاتن كرسان عن شبران نمكوتار كوماندو دروناتن كالا حيلن أوافيرنا أوادينا نركب لنا كبليو بتقلالن عبدانن كزارب تسميع زركب زلو إتا أزيو زقرن قداي سرعات بلتقنا نكنز عينت وتهدراوي مناوراتات أب بحردار بمقانيو زكايدو نيرو فانو نكتما بحردارن كبابيان أب تحت قطة متاو زتفلالي سرحيتات أب زك إنيات كفتم تغاطاتيلنا تعزيمنا نيرنا بلتقنا فانو كيمتو كاب بحردار هديمو أب هواسا تحاوين تشوكينيو بخمز عينت منقدي نزف غراتات كايدوه زركب زلو نيتيبيان كاب كتما ديسابا 50 كيلومتر رحيق نزولو كبابيتات كوكوتاتر زي كاله سرعات بلتقنا كاب جاف صومال كساب ودباتعن متوعن مبالو
ሓደ ካብቲ ጽሉል ዝኾነ ዕብዳኑ ኮይኑ ይዝርከብ እዛ ቪድዮ ናባኹም ከብላ ፍሽኽ በሎ የኛ ዝግጅት በድፍን አፍሪካ ሰላም ለማረጋገጥ በድፍን አፍሪካ ብልጽግናን ለማረጋገጥ በቀጠናችን ላሉ ሀገራት አለኝታ መከታ ጋሻ ለመሆን ነው። ለዚህም ሲባል በምድር በተራራ በጅረት የነበረውን ስልጠና ዛሬ ወደ ባህር ያሸጋገር ነው። ከውሃ የመራቅ ከውሃ የመሸሽ ውሃን እንደ ባዕድ አምልኮ የማየት ክፉ ልማዳችን አሁን ባለው የልማት እሳቤ ሪቨርሳይድ አርቲፊሻል ኢንተለጀንስ ግድቦች በመገንባት ውሃ ሕይወት ውሃ ልማት መሆኑን ማረጋገጥ መጀመራችን ይታወቃል። በዚህ ብቻ ሳያበቃ ከሶማሌ ጫፍ እስከ ምጽዋ ጫፍ በባህር የሚያጋጥሙ ሽብሮችን ወንድም ህዝቦችን ደግፈን ሽብርን ለማስቀረትና ልማት ብልጽግናን በቀጠናችን ለማረጋገጥ ለኢትዮጵያ ብቻ ሳይሆን ለቀጠናው በቂ የሆነ ኤሊት ፎርስ ቴክኖሎጂ የታጠቀ ቴክኖሎጂ የሚጠቀም በድሮን ሪኮነሰንስ የሚያደርግ በካሚካዚ ምሽግ የሚያፈርስ በምሽግ ብቻ ሳይሆን በስትራቴጂክ ቦታዎች በሰላም ወረዳዎች ውጊያን የሚያጣጥፍና የሚያሳጥር ተቋም ኢትዮጵያ ስለገነባች ድፍን የምስራቅ አፍሪካ ሀገራት ድፍን የአፍሪካ ሀገራት እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለን ልላችሁ ፈልጋለሁ። ክቡራት ተኸታተልቲ እዚ ኩነታት ከም ዝክንከታተሎን ክንዕዘቦን ዝጸናሕና ዝመስል ኤርትራውያን ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታት 525 ንመደረ ዒሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድን ንምርኮኛታት ወተሃደራቱን ብከምዚ ዓይነት መንገዲ አቀናቢሮም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዘርጊሖሞ ይርከቦ ሰራዊት ስርዓት ብልጽግና ክመረቕ እንከሎ ዘራፍ ዝብል ኣብ ባይታ ምስ ወረደ ግን ኢዱ ሓፍ ኣቢሉ ክማረኽ ግዜ ዝወስደሉ ይኮነን። እዚ ሕጂ ብፍሉይ ሰልጢኑ ዝበሃል ዘሎ ሓይሊ ናይ ስርዓት ብልጽግና ኣይሶም ናይ ሳልስቲ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ተፈራኺሹ ኣሰራቱ ክጠፍእ ምዃኑ ጥርጣረታት ዝበሃል የብልናን። ቅድሚ ሕጂ ኣብ ፈረንሳን ጣልያንን ተዓሊሞም ዝተባሃሉ ሓይሊ ባሕሪ ናይቲ ሃገር ኣሰራቶም ኣበይ ኣሎ ኢሉ ዝሓትት ኢትዮጵያዊ የለን። እዞም ሰባት እዚኦም ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ብምእታው ሙሉእ ብምሉእ ተፈራኺሾምን ኣሰራቶም ጠፊኡ ዝርከብ ዘሎ እዞም ሕጂ ሰልጢኖም ዝርከብ ዘለው ኣብ ውሽጢ ውሕዳት ኣዋርሕ ኣሰራቶም ክጠፊኡ ብልጽግና ንዓመታ ከምዚኦም ዓይነት ሓደሽቲ ሰራዊት መልሚሉ ከፈክር እንተሰማዕናዮ ብዙሕ ኣይንገረም። ዝሓለፉን ዘለውን ስርዓታት ኢትዮጵያ ፈኸራ ናይ ኣቦኦምን ውርሾኦምን ስለ ዝኾነ ክገድፍዎ ዝኽእል ይኮኖን። ናይ ዒሸል መራሒ ኢትዮጵያ አብይ አሕመድ ይሕሊፍዎ ዝርከብ ዘሎ ፈኸራን መልእኽታትን ንዓናኒ ኤርትራውያን ፍሽኽ ካብ ምባል ሓሊፉ ክፈጥረልና ዝኽእል ዝኾነ ይኹን ስነ ኣእምራዊ ነውጥ የለን። ምክንያቱ ዓቕምታት ኢትዮጵያን ብፍላይካ ዓቕሚ ዒሸል መራሒ ናይቲ ሃገር ከም ጻዕዳ ኢድና ኣዳቂቕና ስለንፈልጦ ኩናት ኣብ ክልል ኣምሓራ ሎሙን ቀፂሉ ውዒሉ ይርከባሎ። ፋኖ ንሰፊሕ ከባቢታት ብምቁፅጻር ንከተማ ደሴ ኣብ ትሕቲ ቁፅጥር ንምእታው መጠነ ሰፊሕ መጥቃዕቲ የካይድ ከም ዘሎ መራኸቢታት ናይ ክልል ኣምሓራ ጸብጻባት ሒዘን እናወፃ ይርከባለዋ። ከተማ ደሴ ኣብ ክልል ኣምሓራ ድሕሪ ከተማ ባህር ዳር ብዕቤታ ኣብ ካልኣይ ደረጃ ትስርዓ ስርዓት ብልጽግና ካብ ጫፍ ሶማል ክሳብ ጫፍ ምጽዋዕ ይብል ዓበይቲ ከተማታት ናይ ክልል ኣምሓራ ብከምዚ ዓይነት መንገዲ ኣብ ትሕቲ ፋኖ ክወድቃ ይረኣያ ኣለዋ። ነገረ ኢትዮጵያ መወዳእታ ዝበሃል ይብሎን። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ዝጸናዕኩም እዩ ዝመስል ነይሩ። ጽባሕ ብካልእ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኹም ሸደቅረ ፈንቅል ኤሪ ሜድያ